هوا ابری بو. درجکٚ کنر سیگارٚ کونٚ می دس بیرونٚ قاقا بو فندرستیم. دیفارٚ کنر گولٚ یاس لب گومارٚ مأنستن تومامٚ جایَ بیگیفته‌بو. مدرسه وخت گولٚ یاسٚ عطر تومامٚ امی محله پورَ کودی. خیاله کی هه دیروز بو مدرسه شوئانٚ وخت می معلمٚ ره همیشک ایتأ دسته گولٚ یاس بردیمی. می مارٚ داد مره یاد بأوه کی بیچاره 100 دفعه مره بوگفته، زای جان، تره به خودا داز اوسن ای پیچه دیوارٚ کنارَ صفا کون. ترسمه لنتی پنتی ایه قوپو بنه. هوا وختی اتو ابری به، خیاله کی می شانأنٚ سر سنگینی کونه. همیشک می دیل خوأستی یا هوا وارش ببه یا آفتاب. اتو ابری هوایَ هیچ وخت دوست نأشتیم. هچین خوأیم خفا بم. مره هتویه کی اگه دس درازَ کونم تأنم ابرانَ بیگیرم. هوا کی ابری به، دونیا به هچین ایتأ دودی اوطاق کی اگه اونٚ من پا بیسم، می سر خوأیه بوخوره اونٚ جوره. هو دودی اوطاق کی اونٚ میأن ایتأ کله نهه‌یو دود اوطاقَ پورَ کونه، بزین وستی تی سرَ بیجیر بأری تا دودٚ جا امأن بدأری. ایمرو می دیل نخوأستی بشم بیرون. یعنی کاری نأشتیم کی بشم بیرون. آخه چقدر تأنم بشم خیابانأنَ میتر بوکونم؟ دخسته بودرم. بیرون کی شم مره مرقه گیره. مردومَ دینم کی هتو تورٚ دیوانأنٚ مأنستن راه شون دریدی، مره مرگ زنه. دیروز خیابانَ قدم زئن دوبوم، ایتأ مردأکَ بیدم کی اونٚ گردنٚ رگ بجسته‌بو. زورٚ بازو اونٚ شین ورزه گردنٚ چمنه‌یی. لب ایتأ آزا دارٚ مأنستن بو توسه دارأنٚ من. ولی اونٚ رخت و لیباس، اونٚ رأشو نشأن ده‌یی کی خیلی پریشانه، داغانه، اویره. مره قاقا بو بیرونَ فندرستیم. می چوم دکفته ایتأ جوانٚ زنأکه کی خوره خوره خنده کودی و خو دسانَ تکان ده‌یی. بزین خو دور و برَ نیگاه کودی، ایتأ پیچه خودشَ جما کودی. خیاله کی بترسه دره کی مردوم اونَ بیدینید بیگید هه پیله کی زنأی خوله بودره. ا روزأن آدم ا دونیا نیسه، ا دونیا میأن زندگی نوکونه. خیاله کی ایه همه چی وأگردنه سره. خیاله کی آدم وأخوأبه شو دره، خوابَ دره یو ایتأ فوخوسایَ گرفتاره. آدم باور نأیه کی زندگی امی شین خواب نییه، زندگی هنه کی گوذره. هه دورسفته روزگار رأسی رأسی زندگی امأنم خواب نیدنده. ا روزأن آدم همیشک ایچی اویرَ کوده دره، همیشک ایچی دومه بیگیفته دره، ایچی کی خودشم نأنه چیسه، تیره اویرَ کوده آغوزٚ دومه بیگیفته دره. بازار شی تی کولا جٚه تی سر کفه. همه چی اونٚ میأن نهه، هیچی‌یم خیاله کی ننه. یعنی وختی دوزرٚ ره معطلی، توفیر نوکونه کی نهه یا ننه. آدم همیشک آویزانه، خو هفته‌یَ اویرَ کوده دره. هرچی‌یم داد زنی خیاله کی همه کس کره بودره. بوجور بوجورأنم کی قربان بشم، خودا دوشمن ده پئرَ بیامرزه. خودمأنی جا جون بوخوری، ایجور تره فوخوسیدی کی تره تورشٚ آشَ کونیدی. هتو کی نیگاه کونی آدم خودشم شک کونه نوکونه کی خودشٚ سر کولا بنه. تا ایی دوتأ چارتأ کونی تره تره گی کلاچٚ سر قوپه نهه، کلاچ خبردار نییه. سیگارٚ کونه تأودمه حیاطٚ دورون. درجکٚ کنارٚ جا ایم اوطاقٚ من. می پیرأنٚ پولوکَ دودمه کاپشنَ اوسنمه شمه بیرون. کویه؟ نأنم. هتو راه دکفم، بیکاری جا زله بمو درم. خانه ایسم قرار نأرم. بیرونم کی شم هچین کولوشکنٚ بی کیشکایَ مأنم می خیالَ اورشین کونم. درَ وازَ نوکوده مسجدٚ بلنگو جا ایتأ غورغوری صدا ایه کی قرآن خوأندن دره، تومامٚ زندگی بوبو دره لب ازه. تا تی دیل بخوأیه مسجد نهه. نأنم ان همه بی‌خانمانَ کی وأ سرپناه بده. مردومٚ دیل خوشه کی خودا خانه دره. مردومٚ بیچاره ایتأ چراغ لوله ره سگ زئن دره ده، بزین مسجدأنٚ چلچراغَ پورَ کوده دره. دورسفته دیفارٚ کنار دامنه جیر پیرمردأکَ دینم پاره پوره لحافَ خوره وأپیخته دره، سرما جا اونٚ دس چوپور نأیه، بزی مسجدأنٚ من قالی وأشاده نهه سر به سر. تازه شلوغ پلوغی میأن دینی یارو کونٚ تومأن پاره‌یه، ولی ایتأ کله خوکٚ گبٚ جا زار زار نیشینه گریه کونه یو اونٚ بازارَ داغَ کونه. هتو کی آرامه قدم زئن دوبوم بیدم مره مره گب زنم. ایتأ خنده بوکودم می رایَ بوشوم. آدمی کی بیکاره اونٚ خیال به هچین ایتأ پیله لات خوره شه ولگردی، هیزار جیگه شه، روز و شب خواب و بیداری‌یم نأره. هله روز به جهندم، شب مگه وله آدم بوخوسه. هتو هرچی چرت و پرت أیه آدمٚ کله، ایوار دینی صبح بوبو ایتأ چوم ننه‌یی چومٚ سر. آخه وختی آدم دأنه زندگی چیسه بزین چی کودن دره، آدمٚ جانَ ول گیره. آدم هیچی‌یم کی نأنه یا هیچی‌یم نوشو بی، خب ان همه اسباب پسبابَ کی دینه دوکانأنٚ دره لشک و لور، آدمٚ چوم برق زنه اوشونٚ مره. خیلی چیزأنَ اصلاً شاید نتأنه استفاده بوکونه، ولی فهمه کی او جور زندگی‌یم نهه. آدم خفا به جه ان همه فکر و خیال، هرچی‌یم کی فکر نوکونی، آدمٚ کار بدتره، بختر نییه. نأنم چوطو می راه دکفته سیما محل. خیلی زماته کی ده مره قول بده‌بوم نأیم سیما خانه ور. آخه من می پولٚ سیگارٚ ره بمأنسته‌بوم تا چی برسه به عشق و عاشقی. آخه آدمٚ دیل کی قرار نأره، آدمٚ دیله کی دأرم نأرم حالی نیبه لاکیتاب هتو خو کله کره. بیکاری و بیپولی و سرگردانی ای طرف، آدم خو تمامٚ احساسَ خفا کونه ای طرف. پک ده خوله بودرم. نأنم چی بوکونم. یادٚ می همساده گب دکفتم کی گفتی هادی اعدام کودنٚ وخت گونی بافی جلو ایتأ بولبول پیاده‌رو درختٚ سر بی‌خیال از همه چی خندأن دوبو. می ماره وختی نیگاه کونم لب تورَ بم. بیچاره زنأی هپیله‌یه کی پسرَ پیله کوده، بازم اونٚ غورصه دره. گاگلفت نیشینه مره گب زنه. خودشم دأنه زمانه وأگردسته دره. ان همه می رفیقأن بیکاره دیده، منم اوشونٚ مأنستن. او وختأن می دیل خوش بو کی ایتأ کاری کودن درم، ولی هسه چی؟ نه سیاستی، نه کاری، نه فعالیتی، نه انگیزه‌یی. چقدر آدم احساس کونه بوبو غوصه دره. آدمٚ دیل ایتأ دونیایٚ ترازه ولی خودشٚ مره کناره. آدم هچین خالی خومه مأنه حیاطٚ من کی هر کی از دور بیدینه خیال کونه جه شرومایی و کولومه پوره، فقط صابخانه دأنه خالی خوم حیاطٚ میأن نهه. هتو به فکرٚ شو بوم کی سیمایه دینم خو خاله دوخترٚ مره کوچه جا بیرون بمو دره، خیاله کی خو پئرٚ دوکان شون دره. هتو قاقه بو اونه فندرستم، پک خأستیم داد بزنم، اونه بگم کی چقدر اونه خوأیمه، ولی نأنم چره وختی اونه دینم هتو می تومامٚ جانٚ مره نیگاه بمو اونه فندرم. ا روزأن می دیلخوشی هنه کی بأیم سیمایه بیدینم، می خیالٚ من اونٚ مهربانیه وأچشم. بی‌اختیار جه خطٚ ماشین أیم جیر کوچه‌یی و بزین شهربانی جلو ایسم خیابانٚ شیکه نیگاه کونم. هتو خیاله کی پوتارٚ مأنستن آدمأن شیدی أییدی. همه می مأنستن قاقه بو، معلوم نییه چی دونبال گردیدی. دس‌فروشأن خودشأنٚ چیلیکه پاره کودن دریدی، ولی کیسه کی ایچی بیهینه. یعنی کو پول؟ ارمه زنم بس از انه راسته هو شلوغ پلوغی میأن أیم به خانه. می مار تشته بنه بو رخت بوشوره مره دینه خو اخمانه وأکونه گه خب بوبو زود بمویی زأی، وختی نیسه‌یی ا خانه پک خیاله کی گاز بیرون ببرده خوأیه مره بوخوره. می مار نأنه کی من مره خوردن درم. بیکاری جا ده دیوانه بومه، توره بومه، شایدم دأنه می رو نأوره. من کی ده ووه درم. کی کی نرمه ایتأ سیل راه دکفه هتو همه چیه فوشورم.